ناظرين نوشهري فيروز ۾ ايس ڊي او سيپڪو جي آفيس ۾ ڪرپشن ۽ رشوت خوري خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو رپورٽر اسد سولنگي موجب سيپڪو جي ناجائزين خلاف S U P, P P Shaheed Bhutto ۽ مختلف سياسي سماجي ڌرين پاران مهراڻ چوڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو مظاهرين جي اڳواڻي ڪندڙ خادم سيال، خالد چانڊيو، عمران راڄپر، نويد احمد تڳڻ، ايڊووڪيٽ محمد افضل جت، عمران عمراڻي ۽ ٻيا ڪري رهيا هئا ان موقعي تي اڳواڻن جو چوڻ هو ته سيپڪو نوشهري فيروز لکين روپين جي ماهوار ناجائز ڪنيڪشن جي مد ۾ منٿلي اوڳاڙي رهيو آهي، گرمي ايندي ئي اي سين جي منٿلي ريٽ ۾ اضافو ڪيو ويو آهي، في اي سي 5000 مان وڌائي 10,000 رپيا ريٽ مقرر ڪيو ويو آهي، R O machine, medical centre, tube well, درزي، ڌوٻين، بنگلن، برف جي ڪارخانن تان ناجائز ڪنيڪشن جي رڪوري ڪئي وڃي ٿي، ساڃاهه وندن ڌرين پاران سيپڪو انتظاميا جي اهڙي ڪرپشن جي جانچ ڪرائي سندن خلاف ڪارروائي جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078886, 033370251 6। Talib Hussain 03171310960।